Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. میون ناو محوی جان بس روزان منزی گام میس گروپس ناو عالمہ بس مطلب سون بلاک کھوری پورہ بس مطلب یہ تھینکفل کران تک اتنا تک مطلب پنچایت کیا گھس پہ کرن مطلب گامس مز یہ مطلب آس پرابلم کت پا ہوں سالو کرت تر آج فکر یہ یوتھ مطلب آج تو آس پی مطلب یہ پرابلم سلوشن کت پہ کڑن سہ تر آج فکر کت پہ کرو اس تم پرابلم آس تک ہوں آرام سان سلوشن کر بس تھینکفل کران تک یہ جانکاری واس اس تانت باقی شکریہ.